شورده شورده او بابای خان چو تا زیقی نصره نیسته گیریه کردیستی چی سبب باشه بابای خان ملاده سه شیشته گیریه کردیسته گیرده کیسه خاکی پریکولو عاشق نشیده باشی باجی ما همه وقت عاشقم کردگی دیدی مهنت میکرده در حقیقتا بابای خان مردی مهنت دوست داره سلام علیکم برادرو باز ما پیشی بابای خان میریم بابای خان در مقصد در اینترنت دیدیم مقصد گیریه کرده زیقه چیکو کرده نمیدونم باز میریم از حال احوالش با خبر میشیم که چی حال داره چیکو کرده با چی کار مشغوله انشاءالله که باز میریم از حال احوال بابای خان با خبر میشیم رفتیم برادرها در خونه بابای خان رسیدیم بسم الله الرحمن الرحیم السلام علیکم برادرها این ما رسیدیم در خونه بابای خان با فکرم که او این درخت پاولونی است یا درخت پاولونی بابای خان را بینید این برادرها با فکرم که همین پاولونیش انمیو ها دیده بچو درخت پاولونیش اینجا اولی اینجا بو بریدگی بده دیدی اینجا او اینجا بریدگی بده این برادرها مهنتای بابای خان این پاولونیش دیدی اینا چه مهنت کردگی است انمی اینو مایده کشان یا پاولونیو مایده کن این ایشان نگاه که اینجا با فکرم که این کلون میشیده اینجا بریدگی شاینا با بریده رنگش کردگی است دیدی مهنت میکرده در حقیقتا بابای خان مردی مهنت دوست داره به حد انا برادرای عزیز باز که پیش بابای خان میریم میبینیم که چی حال احوال داره مقصد در این فصل بهار وقتی مهنت های وقتی کارای کوچیکو کرده با فیلم یو که یگون درخت زده است در همین سر زمینش کردو با موهیوش یگون سر کار داره انیق باز میریم میبینیم ان شاء الله بابای خان در رفتیم میریم بابای خان در احوالش خبردار میشه بابای خان او بابای خان این دکی جو باشه بابای خان او چی دکی جایی ها اونو جب دیده بخی محیاش در رفتیم حاجی اصلا همین شوخیات نموندی با خدا چیکو میکنی در این لو پاوی او گشته استی حاجی گفتم که همین چی بلای داری قرار نمیشینی تو وابشه قرار نمیشینی تو کار ایجا کار چوکه حاجی جا سوزی کردی سلامتی و سوزا نه شبکی تا همین فقط همین در دووده بیم سیوم کرد بیو که کار بارو حالا بیبی بیو که همین در حقیقتا همین مرده که مهنت دوستی چوکه حاجی سلام علیکم خوب هستی درستی میگن که برادرها میگن که در این زمان در همین زمان ما همین خیلی بابای مهنت دوست بابای وطن دوست کمای به حد یافتنش کمای باید ما همین خیلی مردای مهنت دوست همه حرمت عزت کنیم چو کردی حاجی جان تعریف استخوان ده تعریف کو بگذار مردم بگه مردم تعریف کنه با تعریف هستی حاجی جان با تعریف هستی خدا نگهبان شد خدا یا این چیه حاجی این گوش که شورا جان خیال بگو که بابا فقط گم میزنه من دیدی پیش شوم این چی باشه این حاجی چی باشه این اینجوری اینا ما میگیریم گندم نجدی یعنی گندم ما سمنک خو میکنیم اون نشون چی میایه بی گوش کلی سمنک خو میکنیم انا میگن اینا دیدی گندم نش زده اینا یا دونه شبیگی نشون تا شروع اینا ما نکم یا دونه شبیگی من میگم که سه تا نش داره دیدی نشون سه تا نش داره فهمیدی یک تا مثلا کجاک برومدگی سبزه گندم فهمیدی انا می یک گندم مثلا اگر 1 کیلو گندم ما قاق کنیم یا که جرمه کنیم
моҳӣ да битем 1 кило хӯрока додем гӯё агар мо ҳамира сманак хоб кинем я 3 рӯз 4 рӯз ҷои гармида температура мисол 16-17 градус гармида агар ҳамира хоб кинем мо дар байни 3 рӯз 4 рӯз 5 рӯз мисол ҳамин неш мезана ҳамин 1 кило гандими мо зиёда ай 3 кило вазн мегирад яъне ки 1 тон гандим мисол мо додем ҳавзои моҳи парварида барои моҳи сазана амур 1 тон додем агар смана карда дитем 3 тон мешавад 3 тон мешавад мисол 2 баробар вазнш зиёд меша калорияш зиёд меша барои ҳамин ман ҳозир гандиморо мисол ман вай кардагиам ман хел моҳиёро метам ки чӣ кинам моҳиё дар киҷон диёр местан ҳозир моҳиё ҳамҷода ин ранги складай ранги складай мада мисол уҷо температура об пастай хинакай о немис складай ҳамусуна ана склади моҳиёе ки яъне ки тайлоқчаҳое ки бонӣ мекунанд ку мисол ана ваё фермерои говпарвар мо ҳамиён яъне ки ҳам тайлоқчаҳо яъне ки ҳам моҳиёе ки ҳам гусалакое ки ҳамун моҳичакое ҳастанд ки ба соли оянд мисол мо ёро парвариш мекунем нигоҳубин мекунем температураи об баланд кишид мо берем дар ҳавзу калон мерезем и об температураш гарме чишмао мебиям ҳами ҳамҷо меброяд чишмо ҳами дуруни ҳами каналда чишмао овои чишма овои заризанӣ мешавад ман ҳамҷара камтар агар 50 сантиметр баррӯча моҳиро барои зимистон ҳамҷа хоб кардаги ман ҳами чошки моҳиё бихӯрам бубинем моҷиҷон моҳиё ҳозир аки таги обда мешинад мисол баҷо мехӯранд ҳозир нони қоқати мисол нони қоқати мо мепартем нони қоқ хутон медоне ки моҳӣ чӣ хел вай мешавад мепарад вай мекунад бозӣ мекунад хӯрока мехӯрад яъне ки моҳӣ вақти ҳолати зимистонгузарони моҳиҳо вақте ки 13-14 градус 12-10 градус поён мешавад температураи ҳаво моҳӣ хоб меравад хоби зимистоно меравад вақте ки 14 15 16 17 боло меравад моҳӣ сазана кар вай уже дар хӯрокхӯрӣ медрояд ана ҳоҷиҷон ҳоз дар ҳамин фасли баҳор ба чӣ коро машғулӣ дар ҳамин ҷо ин кора диди ин смана хоб каси фақат ҳамин смана хоб кард дигар кор накардаси ухо ҳавзоро тоза мекунем ҳавзоро мисол ана оброша ҷуворро кор касем хай тараддуди ба ҳоҷи як чиз аз зиқ шидем тааҷҷуб омадем як чиз аз зиқ шидем дар ҳамин ютуб дидем мақсад чо та зиқи насре несай гиря кардаси ай чи сабаб бошад бобои қан маладесай шишта гиря кардаста гиря кеса хаки приколо ёро меган ошиқ нашиди оши воҷи ман ҳама вақт ошиқам ман ҳама вақт ошиқи зиндагиам ошиқи пешравиам ошиқи тоҷикистони азизам ошиқи ҳами кампири хидмам ана ки шӯраҷон марда горе ту мара бисёр ҳурмати эҳтиром мекунӣ ягон бор ту гиря кардагӣ нести гиря намедунам охир ки хеле дурӯғ нагӯ ҳамин ютуб да ку бига ҳамун одаме ки бига ҳамун марда ки мардак боро айрӯ ту дону худое ки ман шуморо халқ карда гиря кардагӣ нестен гиря кардагӣ нестен гиря бакда кардам ҳола гӯш кӯли ман инамиҷа мегӯм ки ҳар яки мову шумо маҳёт пайдасан оҷи ҳозир бе ҳар яки маву шумо факту ҳуҷҷату рақаму далелу муҳру печати бобиги хати мегӯм ки гиря кардагӣ ҳастен якум бор вақти ба дунё омадан гиря кардагӣ ба дунё омадан гиря кардагӣ фаҳмидӣ ҳар яки мову шумо ва ҳар яки мову шумо малоика нестем дар пастию баландиҳои зиндагӣ гиря кардагӣ фаҳмидӣ ва ин гиря ку ҳамаи гиря фақат ин ашк аз дил мебирояд ҳозир бугӯ гиря карда намешавад гиря чӣ хел гиря мекунӣ вақте ки ай дил ашк мебирояд ғаму ғусса мебирояд мисол тамоми зиндагӣ пешрӯ мебирояд тамоми мисол гуноҳҳои кардагӣ мисол мегирем пеши аллоҳи пок гуноҳи кардагида пешрӯ мебиёрӣ ашк ҷорӣ меша ки фардо рӯзи қиёмат чӣ ҷавоб мегуфта бошем ба ин гуноҳҳои кардагим фаҳмидӣ оҷо як саволи дигар савол бите миллион савол бите мардум мегӯянд ки мақсад ошиқ шида барои он гиря мекунанд дар комментариҳо менависанд ҳамин ягон асос дорад ягон сабаб дорад шума дар пирӣ чӣ хел ошиқ мешавам мегӯянд ки одам 3 бор ошиқ мешавад дар ёшиш 40 солагиш ва дар сари пириш ва фикрем ки ҳамин ҳоҷи ҳамин хидат ҳамин қоил мешавад ба ҳамин дар ҳамин сари пир ба кадами ошиқ шидагӣ не ки ман рост мегӯ
راست میگی عاشق راست شو بگو راست میگم ما عاشق یک سخن هستم ها سخن هستم که یعنی مخلص هستم سخن هستم و میخوام که سخن کنم دویم با اون شخصیتی که مثال صحبت خوب میکنه با من نصیحت خوب میکنه با من میخوام که مخلص هوایم میخوام که عاشق هوایم یعنی که چی پرال نفهمین یعنی که مخلص ما یعنی که میخوام که همو انسان قدیما سخن کنه و مرا نصیحت کنه و مرا ای پستی و بلندی های زندگی یا درسی زندگی بیاموزه این زندگی هم خیلی مشکله که ای روزی تولد شدم نه من ایش است بالا هستم حاضرم نفهمیدم زندگی را значит حاجی جان سبب گیریکن عاشق شدگی ها ای بچه نه همین سریوز نه عاشق شدگی نه برادرو مقصدی بابای خان فهمیدیم سعی گیریاش عاشق شدگی در بابای خان نه کی سیرشان نمیگه با میگه سیرش حاجی خیلی سیره با میگم عاشق ما حیران میشم عاشق چی خیلی میریم حاجی جان که بریم اصلا مویات کو در اصلا ببینیم با چی کار و فعالیت کرده استی حاجی جان رفتی انا میگه او میریم ببینیم من که نه پارتو خراکی ماهی بابای خان پیش داد نوشیگی خراتی همش در لای زمین ریختی ای در زمین ریختم بخشی بابای خان بخشی اویلا در درو پرسان در که ماهیو بخرم من را بخرم نکی میزنن راحت میکنن ها یا ماهی های قدری یعنی اولی کاملا کنیم ببینن بچه‌ها بچه‌ها ببین این ماهی بچه‌های غریب مهنت های بابای خان در ببینن به حد مهنت دوست به حد گوش کن ماهی بابای خان داده بچه‌ها حاجی چیه که این مثال تمپراتور او نگاه میکنه من تمپراتور او دیدی او چند گرادوسه 15 کد بینمیشه نه بچه‌ها را نشونته بچه‌ها را دیدی 15 تمپراتور او مثلا انا حاضر میگیریم مثال نگاه که حاضر میگیریم تمپراتور باید بغالته بود ندیدی 14 و 8 دیدی بیرون 14 و 8 اینه 14 و 8 بیرون بیرونی چون در بیرون گرفته میره 14 و 8 انا که درونی او دا نگاه کن درونی او چقدر گرمه اینا وجه 13 و 7 شید بیرونی او درنیو نه حاضر درونی او کم اینا ما پاس بود میبینیم خود میبینیم یعنی اینا 14 و 15 14 اون چی داره 15 و 15 میشه انا این تمپراتوری مثال ماهی که نه زنده میشه و مثال خوراک میخوره 15 و 2 دیدی 15 همه ای چی وای اخی برای انا خانم خویدش کردی او اینا نکنی نمیشه یورا دیدن در کار که سول اگر ای 13 12 گراد بشه وای خوراک نمیخوره بهوده خوراک رو میپرتیم بهوده خوراک رو پرتی خوراک ترش میشه و بو میگیره پروسه تو گوش که حاضر جوانی کو جوانی متر یک تو باید بفهمی ده بفهم اقلا تو بفهم را من گندم چیکو کسی موزید ماهی را دادیسیم روزهای بود که این گندم کو این گندم ما نمیافتیم که خودمان ارد کنه بخوریم فهمیدی خودمان این گندم نمیافتیم که ارد کنه بخوریم برای همین امروز چه با ما هم گریه میکنم هم میخندم برای کی الله پاک با ما رو با این روزا رسون با این دسترخوان پرناز و نعمت رسون با این روز رسون که ما این گندم رو با ماهی ها میتیم که ماهی ها این جانورکا بخورن و با گوشت ماهی فایده مرا با ماهی فایده مرا که ما مثال این جانورکا رو ماهی چاکا رو سیر کنیم فربشان ما ایم گوشت ماهی استعمال کنیم روزی بود که والله بالله تعالی قسم این گندم نمیافتیم که ما ارد کنیم بخوریم فهمید یکی از سبب‌های گیری بابا دایو دارم همه چیزو دایو دارم که این خیلی پاس وای شیغو میگشته میخیره میگشته این نخپانمون انا میاخی برای همین چیکار کنیم اولا چیز دیگه گفتنیم اولا اولی بیت بخشیده پیش گفت همین شگرونه همین تنجی و همین امونی که همین بابای ما دسال پیش عاشق شده با عاشق اولا با همین مخلصا و بینندگانم چی گفتنی هستم خواب بودم باور که تلفن کردم شورا جان با دست با قسم بسکی سیومکا میکنم مرا گوش کو والله قسم باید ما کو
اول شکرانه الله پاک کنیم که ما را این خیل وطنی بیشت آسا داده گیاه شکرانه کنیم ما هر یک مثال خوراک میخوریم که الحمدلله خدا شکرش میگیم آخه این قدر مثال ما پیشروی داریم این قدر ترقی داریم این قدر رفت و گذار این قدر وقتامون خوشه که وقتامون خوشه برای همین ما شکرانه الله پاک شکرانه این دولت بیشت آسا کنیم و با او پادپیسچیکام با او غیر پادپیسچیکام با او مثال آدمایی که مثال هرگاه میگن یک مثل شعر میخونم بخونم مخند ای نوجوان زینهار بر موی سفید ما که این برفی پریشان بر سری هر بام میبارد همین نیست پراویلنا راست تنم روز میشوه که انشالله ما از درگاه الله پاک میداریم که شورا جان آنان که کهن بوند و آنان که نوند هر یک پس یکدیگر یکایک بشوند این عمری عزیز این ملک جهان این ملک جهان به کس نماند جاوید رفتند و رویم و باز آیند و روند یعنی شورا جان روز میرسد که اگر سین و سالی تو و سین و سالی ما که رسید ما علکه در زیر خاکیم در حق باباش دعا کنیم ایشالله حتما ای اوج جان خیلی نگو زیقم کردی نه همین خیلی دنیا اوج جان بریم موسی با چیکار و فعالیت خب شورا جان خیلی که من شل هم موی پرور هستم هم دهقانی میکنم هم خوب کریمای کالیفرنیا بیاگوموس دارم شل از شما رو نشون میدم هم مثال اینه درختای پاولونیا دارم خیلی من بگیرم خیلی در همین ده ما تولد شدگیم چشم شدگیم همین ده دارم همین جای همین تولد شدگیم همین جای همین ای گودکی همین کالون شدگیم ای گودکی من همینجا کالون شدگیم خب یک قصه میکنیم دوره سیوز بود همه اکسکاتورای دراگلاین میگفتن تراسفورم میکردن میره خب سال 71 بود اوچم همین اوچم مادر مهربانم یسلیبون بود یعنی دیت کار میکرد صدی خانه دار می اینجا وقت یسلی میگفتن خانه کودکان کار میکرد بعد اینجا اومدم دیدم که همین زهبرده موهی قپیده است همین جان همین زهبر موهی قپیده است اکسکاتور کار کرده است مردم موهی قپیده است با من در اومدم دیدم که یک پشتی یک موهی کلام موهی سازم همین خیلی وای بده توفته است اوست همین خیلی در اومدم همین خیلی میقپمش همین موهی بهوش شده است باور که من چیزی که میگم الله پاک شاهد است وقتی که هم موهی رو خیلی میگیرم پوچ کردنش نمیتونم نیاز گوش که 10 ساله بچه‌ام با همین لعبی بورد آوردم همین خیلی گرفتم همین خیلی گرفتم بیرون ای بورا پارت وقت دویدم خدمت بالوش دو پارت وقت 10 ساله بچه خدمت بالوش دو پارت وقت که همین بچه‌های کلانسال همه دویدن اومدن گفتن این موهی رو ما قپیدیم من گفتم که جو قپیدن شما در وقت شما گرمی من گفتم که جو قپیدم من خودم قپیدم گفتم شرطانه که لشپونه که کرتم بردم پیچوندم موهی رو همین خیلی قچاق کردم یا 20 بچه دیگه عقب مانده است که اینم محمد جان چیکار کردم که موهیش بگیرم همین اومدم سراز همو دیت یعنی که یاسلی در اومدم اوچم گفت چو کردی گفتم یا موهی قپیدم همین هوش کردم موهی چاوش کردم که زده است کالونی موهی همین که ساتل هم 10 لیتر را پری او کردم گفتم بدوز همین کالونی موهی هم که ساتل 10 لیتر پری او کردم موندم ما همین موهی را دورنی او دورنی ساتل دم مونو کو دومش قتی نیمش هم خیلی ساتل میغلطم ساتل میغلطم نمیسته ساتل فهمیدی ای همون محل من مثلا از ذوق شوق موهی پروری و موهی قپی و نسبت به موهی مثلا باز همون موهی خیلی موهی کالون با دوری هوزی وقتی سال من نور کردم که حوضی پروند فروختیم شد بود 4 کیلو 5 کیلو اخی مقصد بمونیش با کالون میشه کالون میشه مثلا همین یک سال بونی میکنی در این حوض هم اون وقت میشه موهی کالون یه پول توزاش میکنه با خیلی موهی رو سر میتی انا موهی رو سر میتی انا مثلا یک چیزی به نهایت قیمت یک چیزی به نهایت خوب نشون میتونم من ایران یکی این بیوگوموس میگن ایران این چیزی دور دادرنش کو یا این همی پولی پوروه یعنی که پوروی ابرابات که کردگی یعنی کرمی کالیفرنیا نمیره پولی مخره ایوس میزگرن یعنی که این همی چیه که ات خدا گو پوروی گو هم پوروی گو پولی مخره کرمی کالیفرنیا ایوس میزگرن این تیچنی ای 3 ماه تا 6 ماه تیار میشه انا همی در تیپلیسه ها چون یعنی گرم خونه در وقتی نهار شونی کلاگ میکنن که کلاگ چاق میکنن استکانچی انا میدم میرزی
مثال نمیشه میره در سکنش چی رو میشونی دونه مثال تربوزای خربوزای بودرینگای پامیدور چی میذاره که بشونید درون همیدا این تز اوج میگیره زود حاصل میگیره زید حاصل کلان میشه همین خیلی بغ رفته بو در چی در همین برای لیمون میشه لیمون بهترین چیزی که از زمین میبره کو انا می پرو در همون باید ما بتیم این پامیدور بودرینگ مثال وقتی شونوندن میکنی مثال یک قوز میریزی کچکه مثال میریزی حاجی مهنت شرف حاجی جون آدم باید مهنت ما همین بابا خان میگم قطعا دهقان بچه دیدم در همینجا قبقت که گوشتین گرفتی این گوشتین هم در وقت چی میگرفتی؟ یا باشه مال هم بس یک کیلو رو میبره شورده بابا تحقیق در حقیقتا بابا خان در حقیقتا بقوال بده بخدا کی در حقیقتا بچه ها بابا خان مرده که بقوال بده مهنت دوست بده میگن که مرده که آدم دهقان ای مهنت استخوانش بقوال میشه در حقیقتا بابا خان بقوال بده دم گرفته بیپرم کردی باید ما کو همین نواروی کنیم که وقتی مردم خوش شوه بابا گوش کن همین باید کواکی نباشیم ده باید زنده دل باشیم این همین شورا جان اچیم که کسی آمده که بابا را یک خبر بگیریم بابا وقتی یادت که اموجی چند خشینه دیمو زیخ شدیم این مرد تا بابا خان نیست یک جیجا شده و خیلی خیلی ایپای مهنت همین چی گوش کده